ڀورا تون دل وڏي ڪر. اسان جي ڪوشش جاري آهي. تنهنجو مسئلو حل ڪرائي وٺنداسين. اي سارنگ ڀاء، آئون ايترو ڪمزور ڪين آهيان، پر دل جا معاملا اي ڏاڍا ڏکيا آهن. سڪ جي ڇڪ جڏهن اچي ٿي نه، اکين منجهان نير وهيو وڃن. ڀورا مان تنهنجي درد کي چڱي طرح سمجهي سگهان ٿو. اي سارنگ ڀاء، اي جدائيء جا درد به ڪي دل وارا ئي سمجهندا. نينهن جو ناتو ڳنڍجڻ کان پوء جڏهن ٻيهر ڀڃندو آهي نه ته هن جي اکيون سڀ ڪجهه ٻڌائي ڇڏينديون آهن. سارنگ ڀاء، الائي جي اسان جي ٽٽل دل ڳنڍبي الائي ڪين. تون پريشان نه ٿي. الله ڪندو تنهنجو ۽ سرهيء جو ساٿ سدا سلامت رهندو. اي سارنگ ڀاء، تو جي وات منجهه مصري، شل تو جا اهي الفاظ ڌڻيء در قبول پون. مون اڄ به سکان کي ماسي ڏانهن موڪليو آهي. اي سارنگ ڀاء، امان وٽ وڃڻ منجهان ڪهڙو فائدو؟ ڪم به وري ڪاڪي نوري وٽان ٿيندو نه، جنهن نڀاڳي رن منهنجو گهر ڦٽايو آهي. سکان ماسي کي سمجهائيندي ۽ ماسي تواري سس ڏي وڃڻ لاء راضي ٿي ويندي ۽ منٿ ميڙ ڪندي ته ڪم ٺهي ويندو. سارنگ ڀاء، اي امان جي منٿ نڀاڳي رن مڃيندي الائي ڪين نه. الله خير ڪندو. تون پريشان نه ٿي. الله تي ڀروسو رک. الله چاهيندو ته مشڪل آسان ٿي ويندي. اي هي نڀاڳو ته ڪيڏانهن چوري پوري ئي نه ٿو. اي يڪو هت موهه پيو آهي. موهه کائون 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 کنگهه جي ڀري بيزار ڪري ڇڏيو آهي. نوري او نوري. اي مر ڪڄاڙو ٿو چوين. نوري ٻه ڏينهن ٿيا آهي طبيعت چاڪ نه آهي. اي مئا اي هلڻ ڦرڻ وارو ماڻهو اي سڄو ڏينهن ته منجي تي ڊهيو پيو هوندين پوء ته مئا بيمار ٿيندين ڪي نه. اي رنا پريان ڀريان رلڻ ڪيڏانهن وڃان ۽ ٻيو ته ويهڻ سان ئي ماڻهو بيمار پيو ٿئي. اي مئا، اي الله پناهه ڏي توکي سڪرات ٻڪرات ته ڪي نه ٿي آهي. اي هاڻي به مون ڳڻيون اٺ مانيون اي ڍير مانين جو کائي پي وري ڊهي پيو آن. اي رن، تون ته خوش آهين ته آئون سڪرات ۾ هجان. اي هاڻي منهنجو مغز نه کا، نه کا منهنجو مغز ڦاٽ، اي ڪڄاڙو ٿو چوين. اي ٻه ٽي مروٽا ڏي، بت منجهه ڏاڍو سور آهي. اي وڃي ڌوڙ پا، اي مڪي ڪو تو واندو ڏٺو آهي ڪا؟ اي جو ويٺي سڄو ڏينهن توکي مروٽا ڏيان، زور ڏيان، هي آرام ڪري گهر جو ڪم ڪار منهنجو بابو اچي ڪندو ڪي؟ اي رنا، ڪهڙو ڪم آهي ني؟ سڻاء نه، ڪهڙو ڪم آهي ني؟ اي هي سڄي گهر جو ڪم رهيو پيو آهي، ماني پچائڻي، اي مال کي گاهه باهه ڪري ڏيڻو آهي، ڪاٺين تي ويندس اهي ڪري، توکي نظر ڪي نه ٿو اچي؟ هي، اکيون کولي نار، اکيون کولي نار ها. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.